أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فا زبر فا سين زبر با سب فسب بازير به فسب به فا زبر فا سين زبر با سب فسب بازير به فسب به بازير بي ح زبر ميم حم بحم دالزير دي بحمدي بازر بي ها زبر ميم حم بحم دالزير دي بحمدي را زبر با رب بازر بي ربي كا زبر كا ربك را زبر با رب بازر بي ربي كا زبر كا ربی کا وزبر سین وس یہ جزم کی علامت جس پر جزم کی علامت ہو اسے پچھلے لفظ سے ملاتے وزبر سین وس توزبر غین تو وس تو فزیرا فر وس تو فر ہا پیش ہو وس تو فر ہو وزبر سین وس توزبر غین تو وس تو فزیرا فر واستغفر حبشه واستغفره الف زين نون ان نون زبر نا ان ہا الٹا پیش ہو انه یہ الٹا پیش کی علامت ہے جس پر الٹا پیش کی علامتوں سے دو لفظوں کے برابر لمبا کر کے پڑھتے ہیں ہا الٹا پیش ہو انه الف زين نون ان نون زبر نا ان ہا الٹا پیش ہو انہ کیا زبر الف کا نون زبر نا کانا تا زبر وا تو وا زبر الف وا تو وا با دو زبر الف بن تو وا بن تا زبر وا تو وا زبر الف وا تو وا با دو زبر الف بن توابا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا آیت پر رکیں گے تو پڑھیں گے فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا